تیکوں ݙساواں، خاتون کیکوں آہدن۔ سبحان اللہ۔ پردے چ راہوے جیڑھی، کیڑھی؟ پردے چ راہوے جیڑھی، خاتون ہوکوں آہدن۔ سبحان اللہ۔ آ میں تیکوں ݙساواں، خاتون کیکوں آہدن۔ توجہ۔ چݨے واڑ یا کوئی بھنڈیاں۔ سبحان اللہ۔ کمڑی جنہ پوائے۔ سبحان اللہ۔ کیا فرمیندے؟ چݨے واڑ یا کوئی بھنڈیاں، عورت ہوکوں نہ آکھو۔ چݨے واڑ یا کوئی بھنڈیاں، عورت ہوکوں نہ آکھو، ونڄے کالج سکول منڈیاں، عورت ہوکوں نہ آکھو، ہووے سنگھار گھر دی، ہووے سنگھار گھر دی، خاتون جیکوں آہدن۔ سبحان اللہ۔ بے شک۔ آ میں تیکوں ݙساواں، خاتون کیکوں آہدن۔ توجہ۔ کوئی روڑاں تے دھووے کپڑے۔ سبحان اللہ۔ ایویں نہ رناں دی عادت ہوندی ہے۔ جی، جی۔ نلکا چھوڑ ݙے، واٹر دے آ بس۔ جی، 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 جی۔ اوہ روڑ والے واٹر دے۔ برش تلے دے ݙیکھ سن۔ ایویں ہے یا جی، جی۔ چݨے واڑ یا کوئی بھنڈیاں، کوئی روڑاں تے دھووے کپڑے، یا چݨے کوئی ٹماٹر، چݨے واڑ یا کوئی بھنڈیاں، کوئی روڑاں تے دھووے کپڑے، یا چݨے کوئی ٹماٹر، کوئی سکول جاوے، یا ݙیکھے پئی او ماسٹر، غیرت بھرے اے ڳالھیں، غیرت بھرے اے ڳالھیں، بھلا کون تیکوں آہدن؟ نہیں ٻولے۔ آ میں تیکوں ݙساواں، خاتون کیکوں آہدن۔ بوچھݨ ہے کہیں دا ڳل اچ۔ کیویں؟ بوچھݨ۔ بوچھݨ ہے کہیں دا ڳل وچ، یا ول کہیں دے مونڈھے۔ بوچھݨ ہے کہیں دا ڳل وچ، یا ول کہیں دے مونڈھے، جیویں اے نکلے گھروں، منہ موڑ ݙیہدے لونڈے، اکھ نال ݙے اشارے، اکھ نال ݙے اشارے، ہک ٻئے کوں ݙیکھو آہدن۔ ایویں ہے کہ نا؟ ہݨ تاں لڳدے سارے شریک ٻیٹھے۔ او ویسے روڈ تے ٻیٹھے ہو نا، تے آہدے کہ ݙیکھو، ݙیکھو۔ صحیح ہے۔ پر ضمیر ہے، ضمیر ہے اوں دلے دا، جیڑھا دھی کوں، ذال کوں ہک پاسے لتاں کروا، مونڈھ دے مونڈھا ملوا، ہتھ اتھاں رکھوا۔ لکھ۔ ٻوݙ نے مرا۔ ہیں؟ ایویں ہے کہ نا؟ بالکل صحیح۔ ہتھ اتھاں رکھوا، پتہ نہیں لڳدا کتھاں رکھی ٻیٹھی۔ ہاں، سچ۔ ہتھ اتھاں رکھوا، اتھ تئیں بانزے مونڈھے، بوچھݨ لتھا ہویا۔ تے اٹھ موٹر سائیکل اوندے کڈھ ہوسن، پچھوں ہوسن۔ ایویں ہے کہ نا؟ ہے۔ او ہیں واسطے آکھے، اکھ نال ݙے اشارے۔ ہک ٻئے کوں ݙیکھو آہدن، آ میں تیکوں ݙساواں۔ خاتون کیکوں آہدن۔ توجہ۔ ݙیون ودیاں کوئی چوکیاں۔ جی، جی۔ چوکی سمجھدے؟ ݙیندے نہیں کائنا۔ ݙیون ودیاں کوئی چوکیاں، کوئی پٹن اے توریاں، کمائی رناں ݙکھاون، آہا۔ رل کے سکولی چوریاں۔ سبحان اللہ۔ اے چوکیاں کہیں نہیں سمجھدے حضور، سمجھو چوکی۔ اے چوکی آہدن او۔ سارا کوئی سمجھدے نے، ڄاݨ ٻجھ تے بچا لین۔ حضور، نہ، نہ، او چوکی آہدن او جیڑھا نا دروگی، دروگی۔ گند وغیرہ کڈھݨ۔ دروگی، دروگی دے۔ ہاں، دروگی۔ سارا کجھ کم ساݙا اپݨا ہے۔ ݙیون ودیاں کوئی دروگیاں، کوئی پٹن اے توریاں، کمائی رناں ݙکھاون، رل کے سکولی چوریاں۔ میاں اکھ دا ہوندا اے پردہ۔ ول کیا آہدن؟ او میاں اکھ دا پردہ ہوندا اے۔ ایویں آہدن نا؟ میاں اکھ دا پردہ ہے۔ خیر ہے، رانی ٻاہر ودی رہوے، ہوندا اکھ دا پردہ ہے۔ میاں اکھ دا، میاں اکھ دا ہوندا اے پردہ، بہانہ بݨائے سکولیاں۔ کوئی غیرت دی ڳالھ آکھے، وݙا نیکو نیکو آہدن۔ کوئی غیرت دی ڳالھ آکھے جو نا، آہدن، ہاں وو میاں، ݙٹھے توں وݙا نیکو آ ڳئے۔ ایویں آہدن۔ ہاں، ݙٹھے تیکوں کیڑھا غیرت مند۔ ایویں۔ اے حضور بخش صاحب والا کول پچھیا، میں کہ واڑ کیوں نہ وہیندے؟ آہدن ساکوں رناں کوئی نہیں ݙیندا۔ میں کہ یار ڳالھ سچی کی نہیں۔ آہدے او ساکوں برسین دا گھاہ وارے، واڑ وارے۔ اللہ اکبر۔ سݨا ہے یار۔ اللہ حق سمجھاوے یار کوئی۔ ہے پردہ، اللہ اکبر۔ غیرت دی ڳالھ سݨ کے کیوں تھیندا ہیں توں دشمن؟ حق ہے۔ غیرت دی ڳالھ سݨ کے کیوں تھیندا ہیں توں دشمن؟ بھڑوے دے نال یاری سمجھی ٻیٹھیں توں گلشن۔ فیاض حق ہے آہدا، فیاض حق ہے آہدا، تہوں دشمن میکوں آہدن۔ ہائے ہائے۔ ایویں ہے نا سائیں؟ بہت خوب، بہت۔ مولوی آکھیسن، جیکوں سݙوائے کہ چشتی کوں نہ سݙوائے۔ کیونکہ چشتی تیݙی منجھ کھول۔ چشتی کوں کیوں نہ سݙوائے؟ ایویں غیرت دی ڳالھ کرے۔ خدا دی قسم ہے، اڄ جیں منبر رسول دے نا غیرت دی ڳالھ تھی پووے، لوگ ہک ٻئے دے کن چڑھدے دن، یار چشتی دا نہیں۔ جی، جی، بالکل۔ اگر سکول دے خلاف ڳالھ تھی پووے، انگریز دے خلاف ڳالھ تھی وے، یہودی دے خلاف ڳالھ تھی وے، کوئی غیرت دین دی ڳالھ تھی وے نا، لوگ ہک ٻئے کوں آہدن، یار چشتی آئے۔ تے مولوی تہوں مردے آہدے، جیکوں سݙواؤ پر چشتی۔ حاجی صاحب، ہی ڳالھ تے میں وی نہیں۔ چشتی دا ناں نہ گھنو۔ میں کہ اے چشتی رکھیا کائیں، چشتی آیا کائیں، چشتی بݨیا کیویں، اوندا میکوں تساں پچھوڑا ݙیو۔ واہ، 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 واہ۔ اللہ۔ ہو سڳدے مطلب میں بھلیا ودا ہاں، آکھݨ تے ایویں پوندے نا۔ ہاں، صحیح۔ واہ۔ ٻے جڑ میں اے ڳالھ تہاݙے نہ سݨاں۔ واہ۔ تہاݙے زناور کھولاں، میں کھول ونڄاں نا۔ نہیں کھولیندا نا۔ صحیح۔ ایمان والی ڳالھ، سدھی ڳالھ۔ واہ، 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 واہ۔ تساں اے اوندا میکوں، تساں جیڑھا ہوندا، تو میکوں سجرا پچھوں ݙیو۔ کائیں ہیکوں چشتی بݨایا، کتھوں چشتی آیا؟ پورے پاکستان وچ چشتی اڄ نہیں آیا۔ پتہ ہے کݙاں کنوں سݨدے آندوں چشتی آ ڳیا۔ ایں ٹائم تک میں کہ انہیں دے درباراں ٻاہرلے ملک دے وچ ہن۔ جئیں ہنہیں کوں چشتی والا لقب سݨوائے، ݙسیا بھی گھر گھر چشتی کوں رنگیس۔ او تے اللہ دا نیک بندہ ہا نا۔ آکھے میاں ہݨ چشتی جو آئے، بھئی چشتی نہ سݙواؤ۔ کیوں بھئی چشتی آہدے کیا سݨاوے؟ او قرآن سݨیسی۔ او دین دی ڳالھ سݨیسی، غیرت دی ڳالھ سݨیسی۔ جی۔ جو نبیاں دا فرمان ہے، دین حق بیان ہے، جیکوں تساں پی ڳئے ہو، اوکوں آہدے چشتی نے ظاہر کرݨے۔ اوہا ڳالھ چشتی نے بیان کیتی، کیونکہ چشتی دی فکر تھوڑی ہے، اے تے اللہ دے نبیاں دی فکر ہے، ہر امام دی فکر ہے، ہر ولی دی فکر ہے۔ اچھا، بندہ سوہݨا امیر ترین افسر ہاوی، جیندی ڳچی میں لڳ ڳیا ملتان شریف دے وچ۔ کاظمی صاحب دی اے خانقاہ سامݨے، میں کہیا جو لو سائیں، او انہاں کوں آکھے بھئی اے صحیح کائنی۔ ہاں۔ نہ، صحیح اوݙے نہیں صحیح جڑا چا، میں کہیا تھاݨیدار ہے پیر چشتی، آ وہی کڑے جڑو، وہی مسئلہ جیڑھا کیتے وی ہوئی کوئی توں۔ اے تے ڈھک کھڑے سی، باقی چھڑے دا تو باقی میں ہاں۔ اساں اݙے تے لتھوں، ولا پچھنے کون تھی، میں کہیا میں تہاݙے نال رشتہ داری کہ میں مسافر، تساں مسافر، تساں اپݨے راہ، میں اپݨے راہ، میں نہ سݨاں ٻئے جاڑے۔ اللہ ڄاݨے، اتھوں فاضل پور روڈ ذکر چھڑیا سی۔ میں کہیا ݙیکھ، اڳے سارے اندھے، جݙاں دا او آئن اساݙے ہیندے وچ ایمان دا قطرہ ہی آ ڳئے، سکون ہی آ ڳئے۔ واہ، واہ۔ بھئی اے بھیݨ اے وے، اے گھر والی اے وے، اے فلانی اے وے، اے فلانی اے وے، برابر۔ ہاں۔ نکھیڑیا ڳئے۔ نکھیڑیا۔ کافر دھی ہے تے دھی۔ شرم۔